سكوادات، عم نلعب سكواد، بطولة سكوادات. ايش قد حلو كان الامس، بس بارحة اني نومي كان يجي. وين ما انت ما خلصت 6 الصبح. يوم جلد حباس. ايه بس انا كنت مقفل، ما عرفت الببجي صح. الله الشباب، والله الشباب سكوادي حاضر اني. سكوادك حاضر، يلا. ناس. اي والله. لقيت flare. حلو، روح. خطرين. حتى هذا ال squad اترو اللي اخاف يصعد فوق. افصح عوفه. عوفه. جيبه. وين يطلع فوق السطح يا معود. عنده drop بعدين ارمي لي هو. تمام. اترو. ها قلبي. اللي فاز امبارح غير اسمه ال ATR، اليوم راح يدخل. راح شغل لي عندي. صدق؟ ال ATR، اي والله. كفو، اقول لك كفو، منور ال clan اترو. كانوا خذ اوف لا هم بالعمارة يعني قدامنا. ايه. اوف اعطوا ما نقدر اوف ال lag. لا قطع عندي اللعبة. الو مدرسة. مدرسة. امير السيارة انتبه. افضل روح حق التفتيش. لا شباب عندنا. حطها فوق. مدرسة فوق. صديقة. ولازم والله اترو لازم ابوش على هذول. شو تقول اترو؟ وين هذول؟ هاي بالشقة. لا تقول لي اترو بلس ما مات. امبارح finish اكو واحد. لا ما عم يدمج هذا. ابو ال DP اخذه واشوفها بس. لازم بس ا heal يا شباب علي. هلا اترو صوت ورا. سموك. صوت ورا. bot. من زمان ما لعب. لا يا ربي مستحيل عقانو كان يمكن. والله؟ يا حمود مشكلة درع ايران. اوه دمجت كثير شباب البلس. واحد عبر على سموك شفتوه تمام؟ ول يابا. اترو في ناس في الاترو هاوس كل مكان. اترو عندك دم؟ صوت ورا اترو. انزل جوا انزل ورا. ويمينك يمينك لاعب فوق. ناس. رجعت. يا. رجعت واحد. اجا. سيارة. لا red zone. لا هون مفتوح. انا فنشني. لا عندي. شلتهم خلاص. لا شلت. منو تفنش؟ بس قول لي يا رقم. انا انتبه من غادي. ليش كنت صار reload بالاوزي خلصت. ما بس ثلاثة بالسيارة. هذا عطري لما اجيب ابو ال DP ما نرتاح. فلشنا. عايش؟ ايه لا وقع كل تقريبا. اترو جايب لك انتم. عندي. بتجيب لنا scope 8 الله يرضى عليكم. ماكو. هلا حبي. هذا هو ما؟ تعال. مرة واحدة اخذها. جماعة العطرو بلاس. راح اجي اساعدك بال snipe. ضربت عمي. بابا عمي ايش قد ما عندك حظ، شلون اجت براسك؟ دائما ابو جاسم. دائما. لو اترو انا راح استلمهم هون. جماعة العطرو بلاس شو صار فيهم؟ موجودين والله. هذول طشا. اترو هي رقم واحد. رقم واحد. تعطينا شربه شيء هالشغلات. yep تعال. انا يعني بس H مع 15. اثنين ابو ال DP. okay. اك 2 H 3 energy. ابو DP. ابو DP. حلمي اقابلك حلمي. حلم. اي والله ابو DP شوية. دقيقة اترو. يا عمري وينك وين؟ هذا مو جوا اترو، هذا فوق. خاطر بمكانه يضرب. لا تقول لي اكو هنا انا glitch يطبون جوا شيء. صار لي اسبوعين ما لعب، اكيد هذول اتراك ملاقين glitch هسه. شفته open. مو هذا امير، احنا طلع يمين. هذاك ايش تعال تعال. هنا ماكو ناس يا شباب. نسينا الدرع اترو. ايه درع ماكو حمود. وين هذا؟ وين اترو شلون تاخذوا العماية تضرب ال flare؟ اكو ناس هاي ضول. دم ربك. ايه يا حمود. طلع دم منك. كيلو دم طلع من عندك. بنسى ما صح؟ هو جوا كان اترو، هو اللي شفته نزل، شفته. اي لا يا ربي مستحيل، نور يا غالي ربي يحفظك. عباس شكرا على 100 نجمه ويحفظك همين. اكو اتراوز بس خلي يجيب flare بالنا. وهذا يستلمهم ابو ال اي والله. إيه، وقعت واحد بال اترو house. إيه، ناس ناس عندي. والله ما ادري من وين عم يجوا غدر يا اخي. smoke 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 عليه. نزلته. لا يجي واحد الاخ. لا لا، انا cover، انا cover. نزلته. لا يجي واحد. اترو، انت منزل واحد وانا منزل واحد بالاترو house. finish لك هو قلب. انتبه من بسرعه، بعد عنهم. kill بعدها هناك. red zone. لا فنشت هذا اللي نزلته. اترو. لا لا. لا، مو هذا لا، أترو. نزلها امير. اترو، في وراك سيارة على ما نزلت اترو وجابه. يسار يسار، طلع يسار، ايه بهذيك الزاوية قابلك، ايه بالضبط. اكو شنو؟ تحت سيارة واقفة ما أدري. سيارة. صدق؟ ايه مقابلك اترو. معلقته دروعات. طيارة بعدهم مقلج. بلى هنا عند ال flare. راح ابي بنزين شباب. والله ATR، جبل ATR حلو حاليا. ايه ابو ال PKC يا ويلي، تعال. تعال حبيبي تعال. كانوا موجودين باترو house. طيارة يجي هذا يضرب. موجودين، وقعتها knock، عالجوه. يمك. قدامنا قدامنا. فنشوه بال PKC. خليني احاول اجيب السيارة. عاشت ايدك. هنا دمجته. بين الشجر. ما اعرف عني، بس هاي الاسبوعين ما لعب. يعني شنو؟ اعطوني انتبه، غلط من يسارك. وقعت knock. وليك. اثنين. يسارك يسارك مفتوح، مو هذا السؤال. هذا بموتور. ما بسم الله، ترى اترى هو وقع نوكات من ال team الثاني، ها شفته هو finish او ها ما ضل غير اثنين. هم هذول يقول فوق. اثنين واحد من هذا solo ب solo solo ب solo. إيه. افضل high ground هذاك. ها. ليك وين سيارتهم مقابلك عطوا بالبيت. اروح market واجي سريع. تمام، solo ب solo. من اخذ بالضبط. عم يجوز هذا السولو مكمبر تيفا شوي، انتبه. تبعي. إيه، شوي. اوه شفته امين على اليسار. وين امير؟ ثاني امير. طالع سنونه هنا. عندي هون ما اضرب بالميني. اها why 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 يا bro why؟ وين؟ حبيبي عيدها مرة ثانية. اعمل mark. مبروك. اي نعم. مرة ثانية واخذ لك. dude. راح dude. فيا راح. dude dude. راح. stop. راح راح الولد. جاب why. بعد دوشكا. راح الولد. Scope 6 ايش قلت يا ابو؟ انا كمان. ايش قلت ما محبوس، ايه ما اعرف ايش. اثنين هما يمين يسار. والله. لا. ايه. قالوا بلا هرب وهرب. هرب، طلع يمين، لا رجع، هو عم يهرب يمين يسار. قال مو اثنين مو اثنين، اسف يا شباب. رجع. واحدة. رجع إيه. ايه واحد. يلا يا صديقي. جبتها مرة من رجلي، اضرب اضرب اضرب. اوه لو عرفت اني ضربت. إيه كان بين رجعته. راح اشيل درع، راح اشيل درع، اضرب. عاد يكسر عليه. يلا. من خوفه ما يعرف ايش يسوي. كفو. بقي واحد. wow. Winner winner chicken dinner. منورين الغوالي طيبين اينما كنتم. هذا السولو احسه فوق مسيطر عليهم بالبيت مقابلك هنا. بال zone انا حسب بال zone وبروزك. كم وصلنا؟ الجبل. 8000 like، 20000 like اوقف كل شيء، يصير رومات الكم اربع لواعيب، squad، سكريمات، بطولات، تحديات الكم كلها. يجنن مثل الامس بالليل. اويلي اويلي. بس وين؟ لازم شاركوا بس اطلعوا ال zone. نودين شكرا على 100 نجمه حبيبي. Wow وين صار ال zone يا ربي؟ لازم امسك عليه الجبل. يلا. شوف هذا ايش وضعه. انتبه ها؟ هذا السولو اللي حكيت عليه. صار له اسبوعين ما لاعبين، اسبوعين ما لعباني. يا ربي، يلا هذا العاشر. ها يلا. وين راح يكون هذا؟ عمي يجوز يكون هذا البيت. بال zone، تعال تدخل ال zone، هو بال zone. يلا. هو بال zone اتوقع اذا مو غلطان اترو هذا نفس اللي قلت لك عليه لابس احمر. ايه اللي دمجته مو ضربه body. يمكن ايه. ما قتلته هو ولا؟ يختفي. لا. هو هون كمبر. راح اصعد بالبيت فوق. وين صار هذا اللاعب؟ ماكو. هذا البيت مفتوح انت. يعني حصلنا نفسنا بنفسنا يا شباب. انا اخذت فوق. هو واحد اترو بس وينه الله اعلم. خلينا نشوف هذا الكوخ. لا انت بيعطيك نقطة شوي. عادي. يلي بالبس اللي حابب يفوز بالبطولة حطوا وصلونا 20,000. جاب هذا الطير wow موتني خوف. غريب هذا وين؟ كم like وصلنا هسه؟ 8000 like، حلو. يلا هذا مهمة، في منه ما حاطين لايكات اترو. صح. غريب يابا وين؟ جبل ما التلة ما تقدر، راح ما ادري من وين يطلع. شوفوا قاعد شي عشبة. ايه هيا اها. ايوه. وينه؟ قدام تحت الجسر؟ yep. هل تفكر بما ما هو تحت الجسر هو مو؟ لا yep جا ضرب من هون بس وين بالضبط الله اعلم. ايش راح يسوي هسه مثلا؟ شو يريد يضرب طلقات؟ يعني عنده الثقة يجمعنا ثلاثتنا علينا ليش مرنيت علينا؟ هاي منين لك هاي الكلاوات حبيب قلبي؟ اي والله جسر. يلا تعال تعال عيون تعال. تعال قلب تعال. روح استكشف وين. ما يجي. ايه اذا بطلقتين انت تروح له بالسيارة واربعتنا بضربه واحدة ينزلوا. جماعة التيك توك زاد. وين هو جوا اترو؟ ايه فد واحد من هذول الاماكن شوف وله ال zone همين، من تروح لهذا مثلا؟ طلع له فوق الجسر ولا؟ لا. جو امين شو نعم. تقول؟ نمر اثنين يسار واحد يمين مو؟ ايه هو وين يمك شوف. اها okay انا قدام، انتبه قدام وانت تحت تمام؟ راح اروح الصفحة الثانية. بس لو ورا إيه السفينة قدام أنا. يلا انت تروح. قاعد امين انت خليك فوق تمام؟ موتي كم؟ وينه؟ اذا شفته ما اعرف والله امين. ايه okay ضربه ماكو. ما توقعته كانوا بينهم. امين خذ cover، هذا يخوف هذا شوية. يكون بالجوره اللي جوا. هو جوا يعني. والله دخلت حتى مربع هذا شفت الصفحة الثانية. اروح يكون مفتوح يسار. لا تروح، لا اروح على الجديد. يكون ورا الصخرة تروح. انا راح حربي قلب لا اشوف. تمام. وات؟ لا وينه؟ عمي يقول يمي فوق. يقول يمي فوق. ترى في جورة ثانية مقابلة كان يمين امير. شوفها. اي جورتين هنا داخل مو تحت. ايه انا اخاف ايه هذا فوق، هذا صعد فوق او يسار. ويلي رحت وجيت بعدها ما مخلص. هذا اللاعب حمودي ما يضرب طلقات يقول تعالوا ونروح له ما موجود. هذا جوا الجسر. عمي انتبهوا عن نفسكم بس اروح على الصفحة الثانية. هو جوا الجسر صفحة ثانية هون هاي. ايه هذا شباب ايش قلت لك؟ خليه يموت، خليه يموت بال zone، خليه يقتل نفسه. يلا عذبوه عذبوه خليه يتعذب. راح اطلع من اليسار. خطيه هيانا. عوفه يتعذب. بال zone هو؟ اترو صعد له من جسر ونط عليه، اذا ما صارت ما تقدر. لا ما يقدر. تقدر. لا، غلاف انا قاعد اشوف. في open، طلع في open امير. الغلاف عنده تيف، طلع اسنانك قبل knock finish. لا خليك انت كمش على التله. ايه اذا تعال بس شوفه شلون مغلف امين، بس تعال. لا مو راح يطلع امير. مثل البسكيت امين. اي تعال تعال ومطحم. شوف مشكلة هذا يابا، شفتي وينه؟ داخل. ما يموت ما يموت ما يموت. مبين. اشيله؟ ثواني. ما يموت، ما اضربه براسه. ايه ما يموت. الله اليف. ليك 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 مثل السمكة. هذا وين هذا؟ الو هلا عم يفكر يرمي لو بعد. عجيب. هذا اول مرة اشوف واحد يركض يجي قدامنا وبعدين يقمص. ايش احكي اقول له انت؟ هلا معه زود اشيله. انت من وين؟ انا ما اريد قتلاته، عندي 9 قتلات، يلا يصير العاشر بس انسى. والله جلدت انت ال server. من وين؟ مصر. تحياتنا لمصر. صار اسبوعين ما لاعب، اسبوعين. wow. احلى اخ سيف. قريت النجوم.